ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በክርስቶስ ክርስቲያን ተባልኩም ደቂ እግዚአብሔር ናማ አምላክ ወላዲት አምላክ ና ቃል ኪዳን ውሉዳት አመጻኒኻቱም አሜን ሎለ ባህሪ እግዚአብሔር አምላክና ስሙ ተመስገነ ይሁን በብግዚኡ ሓልዩ ጊዜው ዕድመ ወሲኹ ክንነጋገር ለፈቀደ እግዚአብሔር አምላክ ስሙ ተመስገነ ይሁን نما أنت ما دامنا مس حفتنا مثلا إنجنير ولا حدكم مس حفتنا مثلا نجورو واقعي يجوا نالو ما أنت برنامجنا حفتنا مثلا قاعد إحنا متأخر قاعد إحنا سنة هم تلمذا كيزاتنا العلم محاورة سوينا للو قولي هو اللو شجرات لاوزعنا نالعنا سب لمسنا نا بيتسو جزء أبراهام نمسولنا حسابات اللي نمسحنا إلى النجاجر مو خلت كيزات النيونا أو مسارات كيرنا محور سمنا لمهارلو لاستخاخللو لإرملو تمرتينا كنحلف لا ودك تسويله صالح طبعا لازم بحدارنا نجمر مو قلت يونا حدار يو حدار قدات يو قلنا لنا كاب حس أجمرو للو شجرات سلنا رأي لكله لملكتيو سخلت ما أو حدار للو بعال جز بعد سواعي سويتيسي حدار مسجورو أو بزوج زي تفلت يا أخي نداوم متحواس بزوج زي حماوتي البحار خالي اللي ما تصي بيتسوي لك تفعلتي كأو حالي فوقين أب محور سونا لي تلمذا نجرجن اليوم تعي لي تلمذا إسخاء حدار تجبرن بي ቤተሰብ ድሕሪኡ አው ጋኻለሎ ጣልቃ ገብነት ብዙሕ ግዜ አይስተውዕሎ ይትሰብ ታይ ያጋጥሙ ቶም ኸዝ ንብሎም ለና ሰብኣይ ስቤትሲ ልትስብኣይ ጓል ሓፍቱ ትምርዓ ምስተመርዓት ለታ ሰበይቱ ቤተሰባ እንደገና ሓሊት ማለት ዘመዳ ንበላሙ ዘመዳ እንደገና ሩሕ ዘመድ لتصوّ لك هذا سيفليوا ያው ስለ ክንነጋገርሉ ስለለና እዩ ለቱ መخزي ተመርዓዮም ነለው ቤተሰቦም ለቱ ሰውዓይስ ያው ተባዕልጎ ደንሎ ባዕሊጎም ኩሎም ታይ ማለት እዩ ከሓዳር ወጻኢ ክኸድ ገራቶ ላው ኣውሲዳቶ ዓይነት እዩ ብዙ ልሰምዐ ኣብዞምና መጀመርያ ሰው ሓዳር ለሎ ሰውዓይ ጽቡቕ ሓዳር ለለዎም ታይ ይብላ ለዛ በዓል ትገዙ حفت خسي وي زمد خسي حدار ما تفرسلا حفت خزا ازي اني تنغغر حفت خسي ناسحنا حفتي حدار تبصبصلا لذي بسنكي بلبل حدارم تبصبص نازيوم بسنكينم بسنكتم خالوت للو سو حدار لذي جيوم لامصو እንደገና لربش ማህበረሰብና ብዙሓት እዮም حفتخ نبل خزم بي النخي أبوخي حاوخا لبهالو لا ببجزو نيويوم إنه محورسنا زي سلالة يردولو حدا تأيوم تشجرهم نازم سوازيهم تشجر تأيوم خلاي زي خل لما بأس مخنياتي خوندو سو مخنياتي خوندو مدونا يا وام تفلتي أما محورسنا بوزح نيوين نوري ناس حدا أرسل الخنا تفلتوينا إنه استوزي حساب هاولو تواهي الخدمة حافتنا مثلا ያው ቤት አብርሃም የአኒልና ያው ንሕብረተሰብ የምህርይ ልኩም ተቀርብዎ ዘለዎም ብጣዕሚ ሕብረተሰብውን ክመሃረሉ ተፈላለየ ሓሳባት ክትንፍሰሉ ከምዚ ዓይነት ሚድያ ምርካቡ በዘጋጣሚ እዚ ከመስግን ይፈቱ ይኽብረልና ብመቐጻል እውን እቲ ማሕበረሰብ እውን ሓሳቡ ከም ድሌቱ እናገለጸ ከም ዝገልጸ ዘሎ እናገለጸ ክኸይድ እውን ይደሊ ካው ያው ቶም ተላዓይሎም ዘለው እሹታት ብልተፈላለየ አንፈቲና ክንሪኦም እንኽእል ምክንያቱ እዞም ክልተ ሰብኣይን ሰበይትን መጀመርያ ቶም ሓደ ክተኣታተዩ ተለው ቶም ድሕረወት እቲኦም ፈቂዶምሎም ኣይኮን ተኣታትዩ እዚ ዝና ምን ዳውም ትዋና ለዎ ብናይ ባዕሎም መንገዲኦም ተኣታትዩ ሀዚ በሓደ ወገን ኣብ ማሕበረሰብና እንታይ ያሎ ድርብ መውስዎ ልባሃለሎ ገሊ ድርብ መውስዎ ነቲ ናይ መጀመርያ መውስዎ ከየቦላሽ ተባሂሉ ድርብ መውስዎ ኣይፍቀድን ልብል ማሕበረሰብ እንዩ ሃይማኖት እዩ
زي فلتعنا له درب موسو مالت كم زنولا زلنا از لمثالي ناي تحنتي حد حاو ناي تحنتي بيتسب مستان حنت بيتسب كو نات سبعي بيتسب نانا نايت سبعي بيتسبي ناتا سبيت بيتسبي قربا بيتسب بتليت خوينهم بحدكم مرعيو اي فقدي ازي لمنتاي لا يفقد له مخنيات لو تقدماي حدار كبصبصو እዩ ሓደ ነገር ተተፈጢሩ ነቱ ቀዳማይ ሓደር ከቦላሽ ይኽእል እዩ ልብል አንድምታ ስለዚ ሕዚኦም ቶም ወለድናውን ድርብ መውስዎ ንምታይ ድርብ ሰብደ ተሳይኑ እዩ ናብ ካሊ ዘይዋሰብ ዝብል ትመውስዎ ባዕሉ ለኽልክልዎ ቤተሰብ ወይ ዓልየት ኣለዎ እዩ እሱ ከም ማሕበረሰብ እንድሕር መጺና ማለት እዩ ነገር ግን ከም ክርስቲያን ተመጺና ግን أنا توم سب حدار توم قدامه سب حدار كيكون ممكن كبل زدلي توم نيم جمع توم كال أي حدار زجور سبات ويكعت سب أي ناف كالي سبيتي زخير زلوا نايت سب أي تأجم ينبر نايت سبيت تأجمون نايكون نايت بزح جزء ترينا خوينا سب أي شيء الجبر ما السبيتس نايم تشرش عقم ما تيت خوينا أيه ناف كالي تخيل نايم تشرش سويلو لخونا كاو عقم العقب وين به سويلا بسمعت لو ما أنت بتريقه ولا ما أنت بتسمعه سبيت بزح جزء خام النجار أي تلمده عبالنا وني تلمده سواعس لجاجيو بزحت نجارات بزحت نجارات بس جاجيو exactly عقد عمتاتي قد عمتاتي جاجيو نجار جن أنا بسرو كنريق الجبنا بسرو استحدارسي نمنت أين حدار نجورز للناس نفولت أدينا حدار كتايو تايم غانس نفولت دينا لبل عندهم تقو بتخكل كم كريستيان دينا نواقع زلنا نالواش مدونا لكتاتولو بزح السواتيو مالت امانم اي امانم كم كتاتولي خاليو كريستيانون بزح عينت كريستيان كتاتولو مقامك بخالي سبوت شني هو كريستيانون بزحت عينت بيك كريستيان سلازلو مالت مكنياتو كريستيان سلسته درجه لو تدرجون جماري كعوطان لبلو ماكله እና ፍጹም ክርስቲያን ልባሉ ስለልከታተሉ ወልተፈላለየ አይነት ሐሳባት ክነአትውን ስለንخل በዘጋጣም እዚ በክርስቲያን አይኒ በቶም ፍጹማን ፍጹም ሓዳር ዝገወር ወሰባት አይኮናን ነውግዕና በዘጋጣም ዚላ ተመልከትናለ በዚ ክርዱና ሓደ ጊዜና ንፈልጦ ንሐጊ ሓደ ጊዜ እንደገና ንፈልጦ ማሕበረሰብና ባህሊ حاوسنا سلن الزارة ويكع ملخت سلن التحالف مالتي سلزي كم حدار جن حدار ترجم زي مرد أجن حد عبي سأجم كينو هي زريء زلوا غنياتو ز حدار كن بلوتلن حدا مشتر مخانوس نفول ترخه ماس مشتريو غنياتو كم كريستيان نوقعتلنا ها ياو مشترى تكليلي لا لبيت كريستياننا ناعلى كوزم شوعات مسترات بيت كريستيان مسترات تكليل حدا مشتري دو كافتم مستراتيم كافتم سرعات بيت كريستيان كواس يكون يزي تلي مات منم كنت مس مستراس قوي مس مستراس اللاسي معاره خوينو مسترات تكليل تواهيلو نحدر مستر مخانو دو ابوتات كم مساطر وتلو تايولو مس مستراس قوي مستواهدو هو يرخو زي تاي مالتي تواهيد እዩ መቸስ ሳይንስ ባዕሉ ናታንቋቁ ናቱ ዘርኢ ባህልምበር እሱ ተዋሂዱ ሰብ ዘአክል ብናግዚአብሔር ኃይል ብናግዚአብሔር ቸርነት ዝፍጠረሉ በትክክል ማለት በትክክል ንሪኦ ንሕናውን ተጠውልና ንኸድ ዘለና ሰባት አፈጣጥራና ክንሪኦ ተለና ናዙ ሓዳሪ ወይ ከዓ ናዝ ርክብ ውጽኢትና ንሕናውን እና ዘውዚን የሚስጥርሲ ተረዲኡ ወዲብ ሱራ ሓዳር ልገብርሎ ሰብና እዩ تعباي فتنس بقى ندحر تردينا غيرنا يخوينا سي ما تفلي ነገር ይንረخولنا ካሊ ኸይድና ዝሚስጥር ዚስ ሚስጥር ኳታዋስ ለኻሊ ሰብ ነካፍሎ ወይ ካላብ ካሊ ሰብ ክንከዶ ንደል ምክንያት እስታዩ ስለዚ ሚስጥር ምዃኑ ጠንቅቅና ክንፈልጥ ክንክእለለና ሚስጥር እንድሕሪልና እንደገና ከም ሚስጥር መጠንታ አይና ክንገብር ዘለና ሒዝናዮ ኢና ክንነብር ዘለና ሚስጥር ካል ማንንም ከተወይ ትደልን ስለዚ نمنتا أيو تسب زخيد زلو جن كليرلي ولا كردنا تزيكاله ويكا نمنتا أينا بكالي خيد تودي وينا فتح حنت قال نمنتا يكيدو نايتا حنت بعلت حدارس زمت تزي تخوني راتا قالك
مخاده يقريكم كيدلو አጋጣሚ ዘመድ ስለልኾነት ስለዚህ ታሰበይት ብዘይት ፈልጥ ሓደ ሓላፍነት ክትወሲዳ ስኺ ከምዚልኪ ኢሉ ናይ ባዕሉ ገዛ ኢል ብፅብፅሉ ስለዚህ እዚ ጌጋ እዩ እዚ ጠጠው ተዝብ ተዋህዶ ይልክለል አልኺዮስታይ ተረኢነሲ ወዲ ትስዋይ በሃም ትፈልጥዮ በክርስቶስ ይልምሰል ኤግዛክትሊ ታስቤት ለበት በቤተክርስቲያን ያትምሰል ቤተክርስቲያን ካብ ክርስቶስ ወጻእ ተኸይዳ ጣዖት ያተመልኽ ልክ ሙሱ ይኮል ነጻጸር ሰብኣይ ወይ ሰበይት ለላው ካሊ ተኸይዶም ሲ ምስቱና ጣዖት አምልኮ ማዕረ እዩ ልነጻጸር ለዚ አውዚ ማሕበረሰብና እዚ ፈሊጡ ከድንዮ እዚ ፈሊጡ ከድንዮ ኤግዛክትሊ ሃምምላኽ ይሞ አካል ለአክል ሲ ዞዝኒ አካል ና ክርስቶስ አካል ይሉሎ አካል ና ማዕሉስ ና ክርስቶስ አካል ይና ተና ክርስቶስ አካል ወሲደና መንዝራ ከገብሮ ይብል ቅዱስ ጳውሎስ ስለዚህ እዚ ላይ ምፍላጥ ከምዝለልኩዮ ማሕበረሰብና ብሰፊሕ ይንዮ አነ ገዛ አብርሃም ንዙ ያጠቅም او خزي تايو كالي እንደገና بتوسخ ሚስጥር ካሙኻን ሓሊፍ እንደገና ናይ ድሕነት መንገዲ ማሐቅ ሓዳርሲ ናይ ድሕነት መንገዲ ለምሳሌ ቤተክርስቲያን ክርስቶስ ቤተክርስቲያን ከም ለንጻሃ ሰበይት ወይ ሰብኣይካ ታሰበይት ንትሰብኣይ ተንጽሆ እያ ንጽህ ክዳን የኮነትን ጥራሕ ትሕልየሉ ንጽህ ልቦናውን ክትሕልየሉ እሱውን በተመሳሳሊ ስለዚህ ናይ ድሕነት መንገዲ ምዃን ፈሊጥናሲ لز حدارس كبر بانهابو للملختن يعني بزاقاتامز ناي دحنت منقد ندحنو المنقد كاو تبتوسخ እንደገና ናይ ጽድቅ ስፍራይ تعمل ገርመንስ ና መንኩስና ህይወቲ ንሓዳር ህይወቲ ክልቲኦም በሓደ መንገዲ መንክሰ ሰማያት ይወርሱ ዋው ክልቲኦም በሓደ መንገዲ ምክንያቱ ቅዱስ ጳውሎስ ለታይሉ ተኺልኩም ከማይ ኩኑ ተዘኪልኩም ግን ሓደን ሓደ ጽኑ ማሐቅ ስለዚህ ዘውዚን ነገር ወሲድና ናብ ካሊ ምኻድ ማለትስ ብሱር ዝሙትስ ሓጢያት እዩ ካብ ሰበይትኻ ወይ ካብ ሰብኣይካ ወጻእ ልግበር ነገርሲ ሓጢያት እዩ ብሱር ለኮ ሎምኮ hamዝና ይልቁ ከምዝና ጌርናስ አይንውሰዶ ምክንያቱ ሓደ ብዙሕ ነገር ለይለደኽመናኩ አዝቱ በመንፈሳው በስጋና ብገለና ሞንሕደጎ በመንፈሳው ሓጢያት ድኽን አትገለመለ ሰላምና ወንኮ ይዘስነና ማሰ ሰላምና ለስነሉ መንገድስ በብዙሕ መንገድ ነው በኢኮኖሚ እንወደው በስነ ልቦና እንወደው በማህበራዊ እንወደው መንፈሳዊ ወለደ ነውደው ወለደ ለኮይና ነውደው ለና ወለደና ለነውደው ስለዚህ ዝነገር እዚ ትኩረት ተዋሂብዎ በመንፈሳዊ ዓይኒ ሃስታይዲት ናይ መንፈሳዊ ዓይኒ ወይ ተና ክርስትና ክትነብረሉ ከለኻ ብጣዕሚ ሲበዛ ጥዑም ሱቂልካ ክትሪኦ ከለኻ ግን መሪር ይልመስ ስለዚህ አውዞዝኝ የኹነታት ምናልባሽ ተመልከትናውን ትኩረት ገይሮም ዝሙት እዩ ሲኦል ከእትየና እዩ ጥራሕተ ይኮነስ ክንሐምሚና حمام حزنا لا تميسنا لفتا ناي غزانا خنمصينا وي نافتنا غزانا خنمصينا ناي سكندታት ስሕተት ወይ ከዓ ናይ ደቂቃታት ስሕተት ኣብ ህይወትና ሕማቅ ነገር ኢና ንገብር ኣብ ልዕሊኡ እንደገና ታይ ክትብራህርህለይ ደለይ ንጣለን ከዚ ሰባት ሲ ብምንግጋር ክፈትሕዎ አይግባይዶ ከዚ ላው ሰባይል ላው ካሊ ሰበይቲ ካምኻድ ሰበይቲ ላው ካሊ ሰባይ ካምኻድ ተነጋግርኻ ይህን ምን ተዋይልኻ ትድሌትኻውን ተነጋግርኻ መቸስ ሓዳር ገይርኻ ንኢኻ ሩካቢ ስጋ ለምፍጻሚ ሩካቢ ስጋ ለምፍጻም ተባህልትል እንደገና ሰብኣይ በሰበይቱ ይልሕጓስ ሰበይቲ ለሰብኣይ ትሕጓስ እዚ ልተፈቀደ እዩ ኣብ መጽሐፈ መክብብ ምዕራፍ 9 ቁጥር 9 ሲ ኣታ ሰብኣይ ኖ ሰብኣይ በሰበይቱ ይተሓጎስ ይብል ተሓጓስ ይፈጥር እዩ ጽቡቕ ለይ ካብ ፈጣሪ ልተዋሃበና ጸጋ እዩ ዝግድ በአግባቡ እንዳለ ይሆነ ሓደገኛ እና እዚ ዘዝኒዮ ጸጋ በዓልኻ ካብ ምስአን ተነጋጊርኻ ጸጋኻ በረከትኻ ኣብ ገዛኻ ክውዕል ምግባር ይሕሽ ሃዝ ኮታይ ዲዛዓቢ ጸገም መሲልካ መምር ኣፍቱ ማሕበረሰብና ግልጽነትስ የለን ግልጽነት የለን ባዝቲ ግልጽነት ታዩ ኮፊልካ ስለኻሊ እኮ ተውግዒኻ ሰባት ተሐሚ ፖለቲካ ላይ ምልከተካ ፖለቲካ ላ ተንተንካ ትውዕል መፍረ ላይ ተምጽሉ ማለት እዩ
تفرللو وجزا خاللو نجار جن تفريلو نجار قل عليد كا تفريل لها هفت تطريل لها سلا هفت قادس كاستجبريها جن كاب كذا بزح جزء أبدك أنستيو تأيل ريو محفار أنا الذي خمزي كله ليه مفلات إني أبدك أنستيو لريو جست لخونا نجار كداليات اللوا داليل كاكوانتين لمقبار منهم يخواني إنه لها حمسة أي زي نورمال نوقع اللي تيلنا نوقع اللي رخونا يلنا نحدار ندينا نوقع زلنا أفتح حدار زقت نجار نقول لها حمسة أي سبعيون كحجوسلو تسبيتون كتحجوسلو تفترو يوزي تفترو يو هو إذا كمل توعوناي كاب زابير توهابنا تفترو يو سبيتي سب كم هارك خلنيو كفلت خلنيو كاز كوت مرتي شولكا وي ديغرو ما حز دبلوما ما حز قال مالتي هوني كفلت كنب زلت مهاركو الجدل زلت مها كاز كو كامهر امرو ولد حد غزي كامهر امرو وات دامنا انت نار اسامو كين غور كامهرس امرو ايو اس بزحات ولدنا منم ليته مهارا وي ليته مهار ولدي بأقوابو بوحل الأمرارها ناورهم كمورحو تريهم يخا من بيتي قويتي لاولو مالت داوم ناس قداي لا تدانيو تريخ مور تواهيلو قن في داري وقصيرون بر أي بسالة مالت تسكيل سيالي هذا تايتنا هذا أوز حدار يتعني بلتلناكو حدار لهانس أول عسل زولو إيكو حدار لهانس أول دوس لزولو كوين حدار سكتع خلنيو هو كسو توسخ እንደገና ግን هم ክርስቲያን ለለ هم ክርስቲያን ሰው አርሱ ከገዘንዩ ወዶ አርስና ቃል ቅድም ከዝል ተጋገናዩ ተጋጊናይና ብለይ መፍላጥናለ ዋና ግን ክርስቲያን ለብለካኮ አርስኻ ገዚኻ ስምዒትካ ገዚኻ ድሌትካ ገዚኻ ተከተልኻ ክርስቲያን ማለት እሱ እዩ እንዳርዙ የም ለይት ታምና መንፈስ ቅዱስ ፍራ ተሓደኮ አርስኻ ገዛ ናም ክርስቲያን ሲ عرسخ جزيخا حدار خافوتي خالت خدلو حدار لرس كم مجمرة ترجعيخا تصنانيخا استوعيلخا تنا أي حشيدو دحراتي خلو كل أوز كله تعطيتات هو زوجي ما مرتادي حدار سي قدم حدار كاس بزحت حدارات اللي خامو توم حدارات كيف تحخص تأتي تاي مالتي لما أنتم مثل المزعج تحلف لنا تمرتي استايدي مالتي مثلالي سب هذا حدارك بهالتله قالي مسكرش حداري نورو ايش قالي مس ليكون سب حداري نورو مسوخ نبر ويك مسوخ تنبر ولا مس بيت سولك حدار غير لا هو مس حدارس بحسابس بقى مس حدارس ما مخرتو انه يقبر مو هو دحرغن حدار يقبر سالسة حداري خونو انه هو سالسة حدار رائحة سالسة حداري خونو هو حافتو غنزو عاليتو زرقو تمرتي خلصي انا السو اللي ود سلالات حدارنا فتحنا نقته زي قلت له حدارنا مالت توم تشكيمنايوم بردن ولا ودله ولا قواله مالتي ازي لي ورد بردن يكون كيلو له لمثالي ولد خام حجاز بعقمها معناته منالواش بخالي رديتون كي يرد وتملكتنا انا افتح حدار للوساني افتح حدار للوساني قد تنغاغيرخا انا خاص قلقلي انت يزبلالو لنا يزي تلي غير خلا هو مسرز حدار زي لبلانيو هو اوريدي كنا ناكو غدي فامصاني سكون عاي حدار كغبرلا عاومو يخغبر للو مات لو بول غورو لنقول غورو لو علنا ايا بقى ابو خاين خايل خاص بقى ايتبلي اذا انس ناي بعل غزا يبو نعيونا ابو يوم كاو بيك فوليوم يبلي ناي بعل تغزاني ناي بعل غزاينا بتمساسالي لايلنا ايا تانون كم قوالا خطريني خطكلني خم تودا فلي خطريني لازم لبا ما سبات له لبا ما سب حدار له تايم لغورزوم لبا ما سب حدار تومناي ودي بيتسب مستانا قال بيسب صبو رخبي هدليو هو تومناي قال بيسب ناي ودات بيسب እንደገና مستاقال صبو رخبي هدليو توارخ للن يهمس بقى دحر كم زيكون تلو كل خيت الربابش ناتمسغاغن كاخات نبر واسنا عسادت مس واي ان شاء الله زاقالين بيسخا تايم رسعخنا ግን ወዶም ኮይሱ መን ያግን ጥዑም ጌራቶ ዘላ ተባዓልት ገዝኡ መን ይግን ጥዑም ጌርዎ ዘሎ ተባዓል ገዛ
ስለዚህ ዘውዚን ነገራት ብልተኻለ ሶስ ሓዳሪ ካሊ ሞባይል ካሊ ፊልም ባዕሉ ካሊ ሓዳሪ ስለ ባዕሉ ዝተፈላለዩ ዞም ክረአዩ ለይግብኦም ፊልምታት እኒአው ላብዚ ለእትዮ ለኮሱ ማት እዚ ልክ ክትገልጾም ለይትኽእል መዓት ነገራት ሒስካዮም ተኣትሞ ድሓር ሒስካ ኣቲኻ ግን ፍቲ ሓዳርታ ይኾንኻ ይርቡሽኻ ለምሳሌ ናይ ቀደም ገርል ፍሬንደይ ነይራ ወይ ቦይ ፍሬንደይ ነይሩ ታሞ ችግር ነይሩ ሰባት ሰምዕ ገርም ኮይለ ድፍረት እንይሆም እሲ በቃ ምንም ታሞ ምንም ኮ ናይ ቀደም ከምዚ እያ ነይራ ዝብሉኻ ሓዳር ካልኦቶም ካልኦት ተጓደንቲ ሓዳራት ሓዲግና ተሓዳር ንጀምር በቃ ወሲና እሱ ጥራሕተ ይኮነለ ናይ ወድ ሓዳር ንገብር ደቂ ኣንስትዮ ናይ ወዲ ባህሪ ፈሊጥና ክንኣትኽን ከልኒየኒ تعب إلى لسه ودي تايز دلي حدار نقبر ودات ون زولت ممرون كتقلص تخلي خانه ودات تايز تاعت دل تاقول نرجع فليت ناس كان ادخن كللنا حكي እዚህ ፈሊጥና ብለይ መታይና ግን ታይ ገብረናሎ ዋጋ ይخفለናል ዋጋ ክንከፍል ተለና ሓደ ወለድና ተይወሉ ንወልዶም ቆልዑ እግዚአብሔር ከናተሉ በحلافነት ይለናል ህናና እግዚአብሔር ባሮቲና ታይደ خستاوي ስخني ለዋጋዕ እንመጽዩ ሓደ ሓውና ካብ ገጠረም ጽየ የተመርዐየ ያይዱ ንግዲ ይልሰር ካው ንግዲ ይበላሽዩ ካው ገጠር ለምጻ ምክንያት በቃ አዝውል በለት ታቲኒ ተገላጊለ አይነትና ከተማ ተኮይንስ ዳኾነ ተሐሳስባ ካው ቢዝነስ ደለ ብዙ ተበላሽዎ ካው ብል ሰይለ ቢዝነስ ተበላሽዎ ተፈልጥ ነጋዲ ተፈልጥ እና ሙቅዛም በይኑ ይልደሊ ሰውለው ወዕለ ይደሊ ካው ተላዕሎ ገዛላት ይሱቅ ይብል حسو يا ገጠር ይምጽዋ ገዛያቱ ዕልሳ ንግዲ ተፈልጥ ምናምን ለምን ያጽበ ነው አልገዛ بس مصك واقع تدلي اسو كنت حيزو يمصله خالي حدار بزي مخنات تحنكرو غزو انت تدنخ تجميرو تا اتحوي صقموكو منو معلت تعزيمات وعد سام نغار تدلي اسخلله وي موبايل تغرغر ويم دمو نغر حس خلا خطات لها لذي لمن ما تنفس بزي مخنات يوم بزي تستخاخل انيونا تخكل حمزيهم عين تغواداني بغوني لمصو حدارات نيو بقول لموصو حدارات بزحات يمنيو خذ حدا سوات انا بطعم ابريشيت الجورو اسرحس لا غزوم حيزهم كاتي ليدلي بطعم نشتني يوم بي ونشتني يوم جن ابيرو كزكو قالي يسبكو بيرو خفيلو فيسبوك لا رأي قال لا رأي وي تيك توك لا رأي وعيلو خوني خير هو حارس روحو عيلو دخيمو لك بحال او غزا لابتوب تشكيمي عادي نتوم دقو خما ازغيزيكو هو እና ብዙሕ ክንርድኦ ልግበአና ደቂ ኣንስትዮ ከም ደቂ ኣንስትዮ ደቂ ተባዕትዮ ኣሕዋትና ሓዳር ክትገብሩ ተለኹ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ታይ ንደሊ ቴልኮምናስ ሓደ ግዜ ንደሊ ግዜ እሺ በዛ ክንገርለይ ክነግሮ ዝደሊ ማለት እዩ ግዜ ንደሊ ኢና ካልኣይ እንደገና ምስጋና ንደሊ ኢና ገርም ኮይ مسجانا ندلينا لا سواء كدنقا تفوت خدنقا خاليا من مسوي نغسايا نغساكو سوي هازكوت لبلنايوكو بيتكريستيان كم لبيتكريستيان كريستوس نغساي لسبيتون سبعايا سلازي نغسا ندحر كوينو لنغستا اخا تغورو تخورو نغس كتخورو خلخا تنغس كاتا يغبر لزوم حشكراتس يمسغنوم تطعي نغس يمسغني باخاتم كي خمزي كوينني اخو شالخاتم كي ازي كوينني اخو يلو يمسغنوم مالتي سلازي سبيت تدوليو ነገር مسغانا يلنانينا سطوتا فقرخا مغلاص بقدامي ممرتن بونير كمصحف مثالي طعم دسل همي خفتي وتسمسي اوا እና ዘውዚኒ ነገር እንድሕር ጌርካ አላ ኮይን ካታሰበይቲ ወይ ካሊ ነገር ይትደል ናማን ንጉስ ትኾን ናማን ንጉስ ሰኻት የምልጠናለ هو ሰኻታይ ትገብረካ ተخبረካ ትእዘዘካ ንጉስ ታይ ይደሊ ክእዝዝ ይደሊ ክخبር ይደሊ
ጽቡቕ ነገር እውን ክቐርበሉ ይደሊ ስለዚ ኣነ ኣብ ዘብዚኒዮ ነገር ምስተዋዓልና ትዕግስቲ ለድልየና ዞም ኣሕዋትና እውን ዞም ዝኬዝ እዚ ኣቕሪቦም ዘለውለ ሓደ ዝናታቶም ተሃኒፁ ዝፀንሐ ሓዳር እቲ ሓዳር ምኽንያት ክኾነ ይክእል ከም ዓበይቲ ዘየጥፍእ የለን እንታይ ልበሃል ካብ ዕንፀይቲ ትኪ ካብ ሰብ ስሕተት ካብ ዕንፀይቲ ትካ ይጠፍእን ونمثلان يعتديش استخيلة تزيبالك ولا ورادي تكي عنجي ساوند دوت اللي هيا قدي كتكي سببون كنبرتلو يا قدي كسحت ثلاثي زوجيني نجر توم عبيتي درجته زي تخكل كم زي كون إنه توم أنا أشتي مخرتها زوو نعم هذا جزء فوتيوم ليك كوني يقولوا لهم تاي كيس كيوم كيدهم متاي كيس كينا بكالي خيدو ويتا قال إن السيد اللي متاي كيس يا خيدا تاي تتسقما تاي سلل سانتيا لبل نجر مرأي أقدس إيو إن من الواش أنا كابزن بوكوي أو داس دليو هم زول هو كبري دليو مزازي دليو مغوي دليو لازم أمرك أو زي توسخل نجر مالت تدليو زوم سب تاي تشجرني ومشيلكي حدار اللي تعال عم خدا بوعده تا خيدة تبهلا الناس وحدار تبلاش لا سويتي ناقة كلها سات تقونك هسويستي تا بعد حدار سات تقون مول نايا حدار يبلاش اللي تلقون تسمع معده دسي ولاده جل أواخك قبر لي قبو لا أبسم مقبر لك فواحد هذا السوي تخيل أين دقناقن بعد ما عنتو للعلقيو صبو نغرسي او تواهدو املاح سب تقنتلو سي ملكوت مسغات وهاتلو نا ملكوت زمد مس سغا زمد تواهيدم يو نا سغا زمد مس ملكوت زمد تواهيدم يو همي مالت ملائكت مس سب زميرم يو عاوزي حضرت مستلو تايبل نا سواي زمد نا سويت خوينم يو نا سويت زمد نا سواي خوينم يو ليش تاي مالتي نايخي نايل بحال يلي ناي كبحال وتول بيت كريستيان سلازي جيوغن سواء امصني حافت يا ناس حدار تربش لا يبحالي كون لغبوتا ينير حافت ناسي حمز تكبر لا سلازي تاي نغبر تاعي القاين مين داهشي اسكو متعنتو يزلعلنا يتايدي مسيل كاممر زوم سوازياتهم اب طربيزا زوريا منالواش يهين مين زي لمودو كون يقول ስለዚህ ታያታ ዓባይ ችግር ከተም አምጽያንያ ይህን የለ ናትካ ናተ ይምላ ተዋሉ ጸኒሖም በናትናስ አይለመጥዋ ናትና ልብል ኣብ ሓዳር ክን አትኸለና ናተይ ልበሃል ነገር ተሃሊ ምንም አስማዕሚዕ ከምብረና ይክል ንብረት ሰብአይ ናተይ ተይሉ ሰበይተ ናተይ ተይላ ምንም ትርጉም ይብሉ ህይወት እውን በተመሳሳል ናትና ከዛ ሓደ ግዜ ወድኺ ከምዚ ገይሩ ወይ ጓልካ ከም ዝገራ ገለ ዝባለ ባላንስን ولا حدر هو ود بين مات نايت ማሕበረሰብ አን በነገራችን ላይ በጣም ለሐዘነኒ ንሓዳር ለሎ ርድኢት ገወርያ ገበራያ እዩም በይ ተረዲእዎ ብስነ ስርዓት እንትን ለአትዮ ይኾነኝ ከዚ ቶም ብዙሓት ማለት አውዝ ከምዚ ክብል ተልኹ ኣብቲ ኣብዝሓ ዘሎ ጸገም ስለዚ ለዓዘሎ በአካል ወን ስለንሪኦ አው ጣና ወን ስለንሪኦ ተዘይ ኮይኑ ሙሉ ጌጋሎ እዩ ማለት ይለ ይኾን ፍጹማት ሰብ ሓዳር ብሩኻት ለወለዱ ብሩኻት ኮልዳ ለኸላ ወይ ሃዝውን ለባማት ቆልዑ ሓዳሮም እንከባኸው ዝኽእሉ ተሓዳር ፈሊጠምዎ ትርጉም ተረዲእዎ ናይ ድሕነት መንገድ ናይ ጽድቅ ስፍራ ሚስጥር ምዃን ተረዲዎም ዝኣትው ሰባት ነው ማለት ምናልባሽ احنا ከነዛረው ተለና ነቶም ኣብ ስሕተት ለወደቁ ሰባት ኢና ንብል ዘለናና እዚ ሓውናዚ እንደገና ሓፍትኺ ከምዚ ገይራ ካምባል በሓፍትኻ ይኾነስ ብውላድ ከጥየቀ ይትኽእል እዩ ታይብሎ ወለደስ ምናልባሽ ምስላዳከ ዝሕምበ ንጽቡቅባ ትውላድስ ውላዴዋ ተኸብዱ ደኸብደ ይብል أو زي تاي مالتي ولاد أيو كبدو جنا يفلطون وش تو سيفلطون أيكون إن حفتها وين زمد كمالتي
كيف جبرت بين إذا بروختي صبوا حدا راس تيرات خلا سخد الله سبيتسي هاي جبر هذا السون دحر انتن خوين اوريدي نات كاز بحال بيسب سلاليله هو ወይ بحد نسمعيه ወይ እንደገና አይ ትጋገለህ ይሄ ጌጋ መንገድ እዩ መንገድ ትክክል አይኮነን ንዓ ዘይጠቀመ ንዓ ክጠቅመከ ይክእል ጀመራ ነትወድ ስሒብካ ወድን ወድ ክረዳዱ ዘخيዶ ምክንያት ታዩ ታዩ ኺዱ ወይሉ ተختقይሉ ስሒቡ በመምረን ሰው አምኪሮ ንሳ ዘይምልሶ ነገር ስለዚህ የለ ትዝኸደውን ገዝኡ ክምለስ ተሓፍትና ዝወሰደትውን ያው ናይ በዓል ህይወት ክትመርሕ ምክንያቱ ናይ ሰው ወሲድካስ ናይ ሰው ወርቃ ይድምቕ ይባል ሐቅ ምንም አይገብረልክ ጽሕን ጎለ ከም አገርካ ኸዲ ምንም መዓ ጋራንቲስ ይብልኻ ላው ጋዕና ለፍትና ዘሐልፍ መደብናው ናው ጋዕና ሉ ስለል መጻና ማለት እና ወላ ግን ተደንጋጊሮም ሰው አይስቤትሲ ኮፊሎም ተሓፍትና ንጸውዕያ ነነጋግራ በዋኽዲሕሽ በዋኻዲሕሽ ታይ ንግበር ባሃሚ ገርና ሓዳሮም ከስተኻኽሉ እንዳው ንሕግዞም ንኽእል ኢልኻ ኢኻ ትመክር ልግባእ እምበሲ ጭራሽ ናሰብ ሓዳር ተሓንኪሩ ላረኻስ ናባዕልኻ እውን ክትሓንከር እዚ ኮታይ ድዩ ማታሓደ ግዜ ታዩ ማለት ፈተናውን ክኾን ይኽእል እዩ ፈተና ልፍትኖም ለና ብስተኻለ መጠን ታሰበይትኩም ገጢምዋ ዘለውን ተተሓሳስቡ ንኽቕይረላ ትጸሊ ተዓብይሲ ትጸሊ ተመስግን ብዝገጠማ ነገርላ ተመስገን ትብል ሕማ ገጠመካ ጽቡቕ ገጠመካ ሕር ተመስገን ኢልካ ፈተናኻ ይሓልፍ መብዛሕቱ ማሕበረሰብና ናጸሎት ልምዲ ስለለይብሉ ምስ እግዚአብሔር ለሎ ርክብ ልላሕላሕ ስለልኾነ አይመስለኪ ትክክል ምስ እግዚአብሔር ለሎ ርክብ እንድሕር እንትን ኮይኑማ እዚ ለምሳሌ ኢዮብ አቡና ኢዮብ ተሪናስ ሁሉ ነገር ሲዩንስ ተመስገን ይልበል ተመስገን ክብል ተሎ ግን ሁሉ ነገር እንደገና ተመልሶ ተዋሂቦ ምንም ኮቃ ላ ተሰቃይ ተመስገን ቁስሊ ሰፈን ፊን ወተመስገን ማገጢም ወተመስገን ደቁሲኑ ተመስገን ማለት አንድ መጽሐፍ ኢዮብ ሲላ كل جزء تتنبو ولا يجرمني هو خندم تايلا أكلنا حدا بسرو كم كريستيان ولا ترحت ليبلنا كل محبر سبنا بعد تقاله تفاليت كذي متهون حدا عوين تجرني كذا مفلات كنولت لنا تفاليت كالي متهاي كنولت لنا نازل سو موزعتي تفاليت كبهالتلو تي مفلاتس ያው ምን መግላጹን እሽቴን ተንተበለ ዋላ ርክብ ቅድም ጋብቻ ልመስሎ ማለት ግን እነحنا ርክብ ቅድም ጋብቻ ይኮና እንብል ዘለን መፍላጥ ማለት ወለድናውን ጓላሪኻ እናሪኻ ጓላ ሕፀ አቡሪኻ ወዱ ሕፀ ይውልዮ ማለት እዚ ኩሉ ተሎ ታዩ እቲ ታናስ ከመገራ አናብራት መርሕ ከመገራ አደቃ ምክንያቱ ውሕልና ካብና አስለትማር ብልብል ይናሪኻ ዋና አኮ ለባምያ ጓል ለባምያ ተዋሂሎ ጓል መንከያ እዚ መስመንዲና ንዋሰብለና ይባሃል መስመንዲና እወ ተስታይቱ ኻሊት ና ድሕረ ተሐሳስባ ናዘርና ገለ ይኮና ንውግዕ ዘለና ንሕና ግን ለባምነት ከደልዕልተለና ለባምያ እና ለባምያ ስለዚህ ወድና በአግባቡ ኑሮ ተመሓድሮ ትኽእልያ ልብል አወለድና ወነይሩ መውሶ ክልሽ ተለውስ ተጸበቃ ተጨኒቆም ሓሲቦም እከለጓ እና አኸመያ አነ በጣም ይልገርመንና ልጥዕመን ለባሓደ ወገን ክሪኦ ተሎ ኸዝዳ ናብ ካሊ ኸይደሎ እምበር አቁም ነገር ይየማል አቦ አኸመዩ ኸዚ ኣብ ጥቅሚ እዩ ተኸኒዋ ተኸኹና አይነት ነገር ነው ግን እሱ ይሆነ ሰብ እንድሕር ተረዳዲ ኮይኑ እግዚአብሔርስ ዓይንዩ ወእግርዩ ወኢድዩስ ሱሉፍ በልዓ ከብድ ጥራሕ ይኮነ እንተ ሒዙ ተፈጢሩ ዘሎት ሰብ ክሰርሕ ልኽእል ሰብ ታጓልውን ክሰርሕ ትኽእልያ ትወድውን ክሰርሕ ይኽእል ስለዚህ ግን ለባም ድያ ዝወድኸ ጥራሕ ጓል ይኮንት እንትሕተት ትወድኸዋ ወድኹ ምስ ወድ መንከ እዩ ለባም ድዩ ይሓርስ ድዩ ይነግድ ድዩ ጓልና ከመሓድረልና ይኽእል ዲ ተዋሂሉ
إيو أنتن لجبر نير لتصنع نير نا نفالت دحربايت أختايو أما تصاص أختاي يمثل وأنا حدار ترجمي يفلت ديو أتحزا سويت أبو يفلت ديو أتحزا سبايس إن أتفلت ديا ليس أوليو للرأي معناته بسلطنا بقال خنرخ ولا ينخل نجار سلال لخوانا وخذ بزوح نجارات إني هذا بزوح نجار عم بيبكا أداميس كاتركب تخليها بتنايك أدم قمت هم ولدنا بعلتهم مالت بوح للخوانا نجار أو حليلهم يمرحوا نيرم كون غزكو تكنولوجي نيو بزحو لامبو خلا ترد أخا كواس كاو بلعلك نخلا تقبل هو ما ننتو سلا ليت فولتو قالي بقى الحدار يتصنح كم تام عن تويل ولنايم بزحات حدارات يتصنحوا كاو زم بزحات حدارات كفرسو ما يخليك فولتو ما يخلي بسبب خاخت فولتو تخيل تاي بهالس توم ودي قالي يلا توهاوس يمنا الواتشيلو وحسي قاصرو لبال مثلا ما سدنيا لبهال ما تقول ناس تتبدي لاكواس بشماغله هزكو كل إيكوليله كل تودي قالي تودو تحارب دحريو نامن تطرع كويلي بالخالله قص تعمل له ايفلتي تصبغ طرحيم لا هي ريوم لاتيو بقى افتا قدم حدار للا ما تحدار بعلو حد توقاميو تكاليو جست توقام كتمرحه تلخاون بقليل المرح يكون ስለዚህ ቆልዕ ተወሊድና ከታይ ገጥመና ልኸል ቤተሰብ ተሞጽዮም ከታይዮም ከገጥመና ልኸል ና ቤተሰብ ጣልቃ ገብነት ከመኤና ንፈትሖ ብልኾነ ቦታ ታጋጥሙንሲ ብልተጋጭ ቁጥር ስላመጻስ ኣሕዋታ ይወስዳ ዝልልኽዮ እኮ እንዳምስቲ ብደንብ ከስፈሖሞ ሓደ ኣብነት ለኩስ ኸልኺ ካልኦት ሓዳራት ስለለምጻኺ ብደንብ ገይረከው ግልሆም خاليتا يقاطمو مسيلك كاو عرب عد يو تمرعيم يمصو لاوي لا ما اب عد تمرعيم لا عرب عد يخدو تحرقوا صريحهم بزح ነገር امصيوم غوزاتيم نفعاتيم نيرم لاو غزا لادازو داودي قرش لا لا اخو مريت كغزولهم غزا كسرحلهم غيرو داودي يلك الله خير هذا دحر همزي الله ليسي تو وداتهم سلا عد تموليس لا عد لو عد مستملسس خلع حص يومو تمولد سراي ساكو زاوص على سويتو وليدات له يا راي قال عني يومي كذا يوم اقول لها ليش يمصل لعدس خلع حصس بيت سو بعلم كمتم عبيت البحالوس نجر لابلاشو خلعي غزي استاغيرمو حص يومو ازي خطاي تايتو لي خزي ማህበረሰብ ናስ እንደየና ብልሽት ሽቶ አምኖ ወጻ እንግዲህ عبيت يمودو لمن اسات سرعت كتحزل كبا بعلم توم عبيت السرعت تحسمو تاسويتو كورشت الاخلا مريتكو غسيم لايم سويتنتا رغاغصم لايم خلا اي حصم ستانتايتو ليزي خزي هذا زي منالواش ببزح نجار بتعلم علماو منقد لتاريخيه وانجلي بتعلم او العلس حدار استسواي سويلو نصخ خدي لبال ويتا سبيتن دحر ورس حدار حدا مسل يقطروا له مسل يكونن يقطروا ربالو هم محبرسب سي كم محبرسب كنتاين يمسيل كافتي بفلاي خاز مزحتي زخم عينت القطم افتنا يقطر محبرسب هذا زو تشايلد تروما البالني ابو لا غورو لمص لا رايه هذا سلك عبته لي غورو بس ما هم يخبي يجي له بطعم يخبي مالت انبر كاز بحق له وانجليلنا ببيت كريستيان ده نور له حطيات لي مسمع كلت يوم ثلاثه طفات اذا بيت سوس حطيات لما مدو حطيات لما مدو هذه تي كريستنا لبهال شيلنا باسم كريستنا لبسنا يينا نخزلنا نمبر اين نورون زلنا تعباي ችግር زيايا مغنياتو حدا تي بيتسب قرشون رشؤون يلدلنبر نبرتون رشؤون يلدلنبر هيوتو حدارو دقو تما قጫይ ساننبر لبهال ነገር ወለዶ ከም ተቀትል ለኻ ግን አይትፈልጦን ዘላ بسرعه عد تطفل لኻ ምክንያቱ بفقر ላይ ዓበይ ውላድ ከመይ ገር ጽሕንግሆ ፎቲዩ ናብራ መሪሑ ክኸድ ይኽእል لحق كجزاء يخيل كز موزحتي لوزو هذه لمثالي زنوقع لنا
هذا نوقعلنا هذا الكتاتولنا له نالواش تأكسس رخيبهم ناي كتما سبات وي أب دق للو عد عرب زلو حواتنا كتاتولنا يقولوا جن بعوي جن أوزي أب قطر كواب للو تشجري موزحتي هم زي عن تشجرات لقطم أب قطري تومنا عد عرب الخود نجنا موزحتي ناقطر سبي أزي سنة مقبار أي فلتي تنحدر ترجم أي فلتي أي ما نجارو دول خيط أريس ولادي يبلت ولادها ود سود الله ساعات تنقبري خلوا سخن ولاد على ولا كم انتن بشانت أول عن تلتي الكلا سددك بقى بتعمي ماس حزنيو بتعمل ولدنا امنات خن صنعه هم ولد خن هنا ستر ولا امنات خن كهايمانت خن كيتوصع إلو منقد يتحزنيو هم يلن جن أنا نتم ولدون كحلف ولد الملك تحده هيوت حد صارية كنفولت الجبانة موت كم سراق إزمت زقل عزي مع عزيكم موت نساخ أتديو قروان كخو قرب ديو مغنياتو سقاودهم تليوسيدنا منكس سمايات ليرة أين رخبة سلازي باي كدحن لدالي سقايس يبلع دميستا إزلاناتو زيمون حدوغو والا زيمون حدوغو أب هيلينو اسكندينا أي سلام كراكب لخيلي هيلينا البهال نجارس النيو هيلينا البهال نجارسي إجزارس هيونا وأبراهام كو بهجل بونا كو إلجزاء نيرو شو عمان سخبي خلودي أي ما نم كويس سخبا شو هذا متحفي اللي قليل بهجل بونا كن ترارا ريو ترارا خالي ترارا يبلصو صحي ريو سلماتي خولا وانزريو زوانز خا أب زخون بوتا خيدي يقارط نفاس ريو زخون نجر بيلو تطويبل مجرشات أيلو وا نيزون كلهم أملاح زخون كاس تراد إن إزبال هيلون إينا جيرو ساز هيلينا لبهال نجر سلازلو الهيلينا نجزا بليس ما تنقلعون أي نقدأين مالت تن دك أنستي ولا تن حدار الجبران لو يلتان تحس ألا لو إلي طعمه من ما يطعمه سلازي أنا أوزي كم تأشو مخولا لخل حدا ياو تبيت السب إن من تأيها مزجبر زلوا خلبن ندك إيش طعمهم له دي جود لهم أنا زك بتعمل كاب بقول عنتي لبسات شيء بهالتاتيو مولادس كم نورمال كفتي حنتي وأدي أزل الولاد يلا افتقد أراد كباب ترخلها هذه عم مصعف قدسنا تايل إفسون شدشتر وعتسي ولدي دققمس بقويتا عبيوم يمل بقويتا مات بهج جزير بسرعة جزير عبيومي ما حبرسنا كن تايلا تحس الخدل هج جزير لتحس ما حبرسوا خوينو لدق ولا له هج متحس لمهرته خوينو سي تاينا نمهرهم لنا ناقا فريها جزير لي بلا ولدو يخون نايدينا نفر لنا فريها جزير لي ولدو نجنا كولدو يجمر ولدو كام طفاي يجمر مو زو همزي لا تتحسوا هج جزير لحدقو يوم الخدل لو يو توم ولدنا همزتو لي لخص هذا كابقل عنة لا مرعيو مكر لا تفطر سو ناستمرو قدلتنيو هم بحالله تقصيري قال اي እንደገናሲ سبعي لاو دليتو كخدسي مفقاد كم محبرسب حاتاتيو غمنيو بسور لك اوزيسي ولا منغست لس كسرحو لك خلنيو حدار بلعله حدار مفصام غبنيو ياسريو بزح عمت يلاسر هازتايديت بتعمي الجرمكا توم كمزي ازغبر زلو እንደገና ናትና እምነት ተከተልቲዩ መብዛሕቲዩ እና أنا أبوتاتنا أبوتات كهنات كتتل ينأسيو تاينأسيو يلن مالتي أو بتخكلينا كنا نجار أو بتخكل عندنا النجاجر قبل تساقينا نريهم لنا ولدنا كهنات بي أفت أستمروا سرعة كتحوزو مقبار جن دارجا يلنا مالك بقى تخكل لا يكون استخكل يخون الكاس من نجار سحاتيات يقولوا نخدح أنت دلي خي أكوات إركاس بيته أي تدحوني مجلس هذا اللي كعي تجبر لهاي تخكل يخون هاي زكايدا زي تخكل سلالي كونكا بيت كريستيان وان سلالي تفقدو حدق
نت خمزي زجبرسه ነገር ግን አነ ከም ማለት ኩል ጊዜ ወን ከም የተሐሳስበኒ በቃ ቤተክርስቲያን ስናይ ባዕላ እጃማ የተዋጸት ምክንያቱ ሁሉ ሆነ ሀፍተለዋ ሀፍታስ ህዝብ አት ህዝብ ተሕስካዩ ታይ መካን ለሰብ ይቅድሶ ሰው እንደገና ለቦታ ይቅድሶ ዝብል ናይ ቤተክርስቲያን እናስተምሩን እና ቤተክርስቲያን ህንጻ ነሐንጽ ህንጻ ስላሴ ነፍርስ ክርስቶስ ኮላና ይሞጽ ለቤተክርስቲያን እኮ ይኮን ይሞጽ ሐቅ እንደቅ ሰባት ከድህን ናትና ድህነት ከድህን ይናና እንትን ከገብር ይሞጽ ስለዚህ ሓደ ጊዜ አነ ይፈርሕ እየ ማለት ህንጻታትና ህንጾመለና ህንጻ ስላሴ ነፍርሶለና አውሮፓውያን ህዝብ ገጢም ጎንዘሎ መዛሕቲ ቤተክርስቲያናት ነበረት ቱርክ ተኸይድካ ታሪኻት بጭፈራ ቤት ጀርመን ኮምታት ማዓት ይካተረ አሜሪካ ለሎስ መዛሕቱን ናብ ጭፈራ ተቀይረ ቤተክርስቲያን ዝነበረ ናብ ጭፈራ ቤት ተቀይረኒ እዚ ዕጻፈንታዚ ንዓናውን ዘይበጽሕሉ ምክንያት ምንም ዓይነት ምክንያት የለን ስለዚህ ከም ካሪክለም ወይ ከዓ ከም ስርዓተ ትምህርት ቀሪጽናሲ ካብ ህፃኑ ህፃን ታይ ክመሃር ለሎ ክሳዕ 7 ዓመት ተቀሪጽና የህፃን ከወል ዳሕርኮ እንትን አይገኝ ባዕሉ ከስተኻኸል ኮ هذا أبحد حد أطبيع بيت كريستيان كاريكلم ببيتك هنا تقاريزو كدام صوا إلى يسمى يحسب بس نسرعت ببيتك هنا كاريكلم تقاريز مورا وحدنا وأفتخالي مو على القديف ناس أو زيدنا علي لقى ما كوس بيت كريستيان سي هم زلوا الخيو بعلم ويا كواس بزحني أوا بزح بعلم ويا نيوا سلازي كان بروفيشن ህፃናትና ህፃናት ትምህርት ታይ ይመስል ዋጨኒቅና ኮ ደቅና ላውን ሰደም ኮንስ እንለና ስነ ምግባር ለምህረልና ትምህርት ቤት ላሳና አይነ ዝላ ቤተክርስቲያን እና ንቋመት ለና ቤተክርስቲያን ወን ከድካ بسنا سرعات حالي لمهر أكل نسألنا ببعد معهم كلاس فولي ولا أخفل ولا نخفلي ده محبر سبكو خفلي اللي ساقمي مخنياتو نزو أسكوالا كواس كفيلنا إنا نمهرهم لنا دكنا بزح شحات كفيلنا نمهر لنا سلازي بيتكرسيان ناب على سرعات قريصة إذا هذا جزء ناب كالو تعدم مكومات راويين جبت تخيل كاس تقنيها بتعمل هاتقنا داتابيزون بتلي بقى بروفيسور عبيو توليدو كاوي عبيو كاو كنا كهنات كتتلو بروفيسور كويس كهني هو نقرني دكتور كوينو كهني حرستاي كوينو كهني نمنقست أكل كوينو كهني حنا كانتنا لشماء أنا من قد استعينين حنت مصحف بيو يقرمك إن عندي يا مالان كراوي أنت المصحف إنها نا أو تايدم بيو توم نا هند باباسي لزول زي على مصحف زي على صحافة ودس كاوزي حمل خدس للفلط تايدم يلمو عنها ناسي هما خاتمين يعني ስለዚህ خاتمنا ተመለስ ሆ ሃማና ከይትኮኑ ተጠንቀው ምክንያቱም ብዙህ መንሲና ያ ህንድ ቤተክርስቲያን 18 ክፍለ ዘመን ካውዝል ተላዕለ ሎሚ ጥንቆት ያ ታይላ ተላዕለ ጸልማታው ግዝ ከሙዓልሲ ሓንቲ ሲምዓ ምራህ ልኮት ኒዮ ካው ተላዕሎም ና መንእሰይ ክንፍ ልባን ኒዮም ና ደቅ እንስትዮ ክንፍ ና ደቅ ተዋዕትዮ ክንፍ ልባና ኦርፋን ክንፍ ዘቆልዑ ማዕበይ ኩሉ ኒዮም خلتنا تبشو مونتي ميلين هزوي نيوا كريستيان طرح اما دخل بهالي اي فكر دخم دخلنا اي فكر يفندنا تايلوم يوم قلنا انه قدما هنا لها ما خاتمين هنا سلازي سي تملس ما معنا همز ودقت كيغطمكم تطنقوا للملأ تحريفهم يمتم او للبومنا بيتكريستيان سيسوينا لا رأنا ياسي تزقطلا بطعم لا رأنا لا انا خزت ايوب تبطعمي لحسب منالاش ايتيوبيا ما تامزي بهم هاجرون دحر جراي محمد اندينا عرينا زقيتنا مخنياتو دحر قدم جراي محمد تيتا مهاركا مطمطام ينبري تمهير كايل طمطام نير مخنياتو كاب مجمريا ممهاري قدم بحري تطمطم نيرخ هزي نموقاس كيكونا نموقاس يلا منالاش كاو بوتاتي ون انا كفل سلازي كل نموقاس كيكونا زرئنا كم كفتت كم مؤمن زرئن كفتتي زحلف زلو
ስለዚህ ምናልባሽ ብዙሓት ሰባት እውን ስለ ዝከታተሉ ብዙሓት ምሁራት ብዙሓት ናይ ሃይማኖት ቦታት እውን ስለ ዝምልከትዎ ከም ካልእ ነገር ከይመስሎ ቤተክርስትያን ናይ ባዕላ ስትራክቸር ቀሪፃ ወለድ ኣተምህር ምክንያቱ ኣብ ቤተክርስትያን ተወስዶ ስሩዕ ኮፍ መበሊ የብሎምን ንቤተክርስትያን ምህነፂ ተባሂሉ ቅርሺ ይልመን ልመና ዳሰምዓና ኢና ንርፍድ ሓደ ግዜ ብጣዕሚ ልትናደደሉ ወርቃማ ሰዓት እንዮ ወንጌል ሰቢካ ዘርኢኻ ክትዓጽደሉ ትኽእል ሰዓትስ ኣብ ምልማን ልዋዓልን ብዙሓት ነጋዶ ነጊሮም እዮም እዚያ ብዙሓት የለክለ እወ ነጋዳይስ ለይቲ ይልሳለም ኢሎምኒ ንምንታይ ብሎም ለኹስ ዛ ወርቃማ ሰዓት ዛና ንጎስ ኣብ ለይቲ ብለይቲ ኾን ሰዓት ስለትወሰደልና ለይቲ ተሳሊምና ኢና ንኸድና ብዙሕ ግዜ ኣብ ቅዳሴ ስላት ሓደገላት ሓደገ እወ ከዛ ኣነ ቅድም ኣብ ቅዱስ ሚካኤል ቤተክርስትያን መምህር ያሬድ የኔታ ያሬድ በጣም ሊቃሊቃውንቲ ቅርታ ሊቃሊቃውንቲ ያሬድ ካሳ በጣም ደስ ብለን ነበርኩ ኣብቲ ከባቢ ስለ ዝነበርኩ ገዛ ዛ ወንጌል ትንበብተላ ስብከተላ ናታውን እወ ብጣዕሚ እያ ጥዕምቲ ወረድ ቅዳሴ ከተቀድስ ከይድካ ትዛዓበየ ጸሎት እውን ቅዳሴ ስለ ዝኾነ ናይ ቤተክርስትያንና ማእኸል ቅዳሴ ለምህርዋ ትምህርተላ ብጽሞና ኢኻ ተዳምፃ ሓጻሪ ጥዕምቲ ወንጌል እያ ምክንያቱ ሓደ ክልተ ነገር ኢኻ ተተሓላልፍ ቤተክርስትያን ወንጌል ከም ተምህር እውን ተተሓላልፍ ኣለኻ ቅዳሴ ወንጌል ምዃኑ እውን ተተሓላልፍ ኣለኻ ትዋና ዓላማና ኣብ ካልኦት ቤተክርስትያን ከይደ ስለልሰኣንኽዎ እየ እዛ ኣጋጣም ዛ መልእኽቲ እዚኣ ምናልባሽ ሊቃውንቲ ያሬድ ካሳ ዝኳ ብጣዕሚ ዓብዮም እዮም ተጸልዮም እወ ምናልባሽ ግን ከምኣቶም ቦታት እቲ ወንጌል ኣስተምህሮ ተዝቕጽሉሉ እቲ ወንጌል ናትና ንሃለወስ ካልኦት ይወስዱልና ኣለዉ ስለዚ ኣነ ህፃውንቲ ካብ ህፃንነቶም ጀሚርና ደቅና እንድሕር ቀሪፅናዮም ዶ እንትን ክንገብሮም ንኽእልና ተለየለ ግን ገርመክኮ ግን በብገጠሩ ተለይቀረ ስብከተ ወንጌል ሓላፊ ልብልኒ ዋይ ቤተክርስትያን ለዚ ዞም ሃምዚ ልተመደው ኣቦታት ለሲ ኣንሕና ሃም ሓሳብ ኢና ንህለና እቶም ኣቦታትና በይዛኹም ሚድያና ለላ ብዙሕ ቦታ ስለኣትለ በይዛኹም ኣቦታትና ብስነ ስርዓት ማሕበረሰብና ሓዙና ኣምርዎ ምርሕዎ ግንሕዎ ኣለዚያ ካብ ኢድና ተምሊጡ ድሓር እንደገና ለመምላስ ዘመናት ይወስድ በጣም ብዙሕ ነገር ለምሳሌ ኣውዚ ጥራሕ እኮ ይኮና ኣብ ስኻር ንግነለና ንሕና ኢና ኣብ ጭፈራ ንግነለና ንሕና ኢና ኣብ ዝሙት ንግነለና ንሕና ኢና ካልኦት የለውን ማለት ይሆን በብዝሓ ፐርሰንት ግን ንሕና ኢና መብዛሕቱ ያው ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ተኸታሊ ስለዝኾነ ስለዚ እዚኣ ስለዝኾነት ቤተክርስትያን ናይ ባዕላ ካሪክለም ቀሪፃ ከተምህር ስብከተ ወንጌል ሓላፊ ኢልካ ኮፍ ምባል ይሆን ህፃናት ታይ ይመሃሩ አንሽት ታይ ይደልያ ሽማግለታት ታይ ይደልዩ ሽማግለታት መዓዝዮም ክመሃሩ ዘለዎም هذا لمثالي توم شماغلتات هذي قدم زي تمهارو هذ كمهارو لدليو غيزي نيو من اسي غيزي سلا زي بلو كغوي سلا زدل معسك مهارلو زبل ነገር እዚ ያው استقرص ነገር ክህሊ ይኽእልዩ ነገር ግን ናብ ዘይኮነ ነገር ከይናአቲ زوزينيو ጥንቃቄ ድልዩ ካውዝ ብልዓል ምኸድና ምጽላል ሓፍተ ሰዓትና ለላ ገደና ስለልኾነ እዩ ዛ መልእክት መቸስ ኩሎም ቤተሰብ ገዛ አብርሃም ይሰምዑ አለው እዮም በፍላይ ድማ ግን ቤተክርስቲያን ከዚ ብጣዕሚ ከም ትፈልጥዮ ሚዲያ ያው አፍቱ ሚዲያ ለሰምዑ ከባቢ ይልስማሉ አፍቱ ገጠር ይኒዮት ዋናሞ ገጠር ማህበረሰብና እንደገና ለሰምዑሉ ፍላይ በሬዲዮ حتى بلس ቤተክርስቲያን ናባዕላ ሬዲዮ ተልህልያ በሬዲዮ ለላ ሁሉ ልወጽሐሉ መካኒዝም ተልፍጠር አነ በሬዲዮ ገርመኪ ተጸውዕና ነምህርና ትምርተስ ካብ ገጠር እንዴ hamd ድወለለክ ነግረክ ይኽል ዘሓንት ሻዕለ ሕልፍና ያ ትምርቲ ስለዚህ ቤተክርስቲያን ወዛ እንዳው አቦታትና ሐሳብ ለማህብ ላክል እዚ ትኩረት ገይሮም ማህበረሰብና ተነምህር ማህበረሰብ ይጠፈና አለው ሓዳር ይበላሽል ሓዳር ተተበላሹ ዓድያ ትበላሽላሞ مسحفتنا مصلال صبوق ጊዜ ነይሩና ወሓንቲ ተወሳኺት ነገር ኩስሁሞ ማለት از ታይዲ ትልገጠመና ትልሓለፍናዮ ዕድመ ትልሓለፍናዮ ህይወት ዲና ነው ግዕ ዘለና
ሰንበት ትምህርት ቤት እንዮ እዚ አፍተን ዕሸል ከተማታት እንዮ ነገር ግን ሰንበት ትምህርት ቤት ብውሕሊ ለካይዳ ስለለይ ምራሕ ከም ሰባት ቶም አባላት ሰንበት ትምህርት ቤት እውን ቶም ዓበይቲ ናይ ቤተክርስትያን ሰባት ምስኦም ኮይኖም ታይ ክመሃረሎም ታይ ክዝምረሎም ከመይ ካይዶም ክኸውን ኣለዎ ኢሎም ስለ ጓል በተለይ ደቀ አንስትዮ ቤተክርስትያን ተኸትገብር ያ ትኸድ መቦላሸይ እዩ ላ ተባሃለት ዋ እንድሕር ጓል ቤተክርስትያን ለይ ከደት ዳሞ ትዲያቆን ዳሞ ካብ ሰበይት ከምጽኸብሱ መንፈሳዊ ህይወታስ ባዕሉ አቤት መሃርከ ዛ ሰብ እዚ አስ ክርስቶስ የድልያ እንዲ ክትድሕነይ ትድለ እንዲያ ወዲ ኸድ ጓል ይትኸድ ድሓር መጨረሻ ሓዳር ትግበር ተሎ ፋሕታ ይኾን ምንም ና መንፈሳዊ እንትን ዘይብላ ጥራሕ ድንግልና ስለ ዝሓለወት ሰበይት ካህን ወይ ሴት ዲያቆን ክትኮን ያ ተባሂላ ትሕጽ እና በቃ ሰንበት ትምህርት ቤት መቦላሸይ ቆልዑ እዩ ተባሂሉ ለተፈረጀሉ ጊዜ በናትና ጊዜ ሓሊፍና ኢና ነገር ግን ቃል እግዚአብሔር ልዝረአሉስ ከመጌርካ ምናልባሽቱ ሰይጣን ወን ኮም አይነት ነገር ዘርላ ዘርአ ኸድሎ ስለልኾነ በይዘኻቱም አፍተ ሰንበት ትምህርት ቤት ልርከቦ ቦታ ሰንበት ትምህርት ቤት እንትን ይገበር ካው ግን አቦታት ካህናት ግን ጓሶት ይኹምሞ ጓሰይቲ ይኹምሞ ና ክርስቶስ ስልጣን ተዋሂብኩም እዩሞ ሓለው ተባጊዕስ አባጊዑ ከይጠፍኡ ተጠንቂቁ ሓልዩ ምሸት ገዙ ይእትዩ ስለዚህ አቦታት ካህናት ስልጣን ዝጠፍኡዎም ይኹም ከአንል ናገርሎ ግን ሓለውትስ ለቶም ሰአይ ሰይቲ ጥራሕ ይኾን ይክሕልዩ ነቶም መብገዛ ለለውና ቤተሰብ አባላት ወዲ ይኹን ጓል ህፃን ይኹን ዓቢ ሓለውቶም ስለዝኾኑ ያው ልተዋበና ሓላፍነቱን ካብ ተጠያቅነት ነፃ ክንወፅእ ምንቲ ተንቆልዑ ከመይሎም እዮም ከዓውዩ ዘለዉ ተሓዳር ከመጌር ይክጥጥዕ ለለዎ ልብል ነገር ዋላ ቤተክርስቲያን ካሪክለም ቀሪጻ ባዕላ አመቻችያ እዚ የመቻች የለኹ ለምእመናት ኢላ ስጋዕ እንትን ተብል ካህናት ግን ኦሬዲ ኔትወርክ ስለዘለኩ ኔትወርክ ንይ ሙሉ ኔትወርክ ይኒ ምክንያቱ ተገደደስ አጥቢያ ቤተክርስቲያንካ ካህንካት የግናኻ አይተብል ሰንበት ይስዕሚ አኪዎም ለምሩሉ ባይታ ተዝፍጠር እዚውን ብውረት ተዋረድ ቤተ ክህነት ባዕላ ከም መምርሒ ክተውርዶ ትኽእል እያ ና ቤተ ክርስቲያንስ ድሕነት ይስራሓ ወቃነስ የላምን ኖርማ ሓዳር ና ድሕነት ሓዲኡ መሰረቱ ለለ ሓዳር እዩ ምክንያቱ ትንድሕነሉ መንገዲ ሓዳሪ መንኩስና ማዓሬና መንግስት አምላኽ ወንወርሰሉ حقي بيت مرتسم بتون هم تكال كوي قربك هم تكال بدن بغيرا الدراجيا تتقدلو بسرو لابوتاتنا له تمرتنا له تلبل كو سلطنا ني يقرمك تمرتنا له سلطنا بصفيحو تواهيو ابوتاتنا ون بسبكه وانجيل بمخري بمكره كهن لسرحلو تاغيهم لسرحلو تلفطر እንዳው እዚ መልእክትና እዩ نحفتنا مصرال ملقت እዩ አቦታትና በትህትና አይና ዚያን በትእዛዝ ይሆነ ገዛ አብርሃም ቤተሰብ ገዛ አብርሃም ለዚ በሰፊሑ ተነጋገሩሉ ተነጋገርና ይሄንን ተዋይልና ተጠያየቅና አይና ዚ ባዕና ነስተኻውሎሞ ሐሳብ ርኢቶ ታሊኩም በኢንቦክስ ላኹልና ይኹም ስለነበረና ሰዓት እግዚአብሔር አምላክና ተመስገነ ይኹን ሰላም ጽንሑታ